بسم الله والصلاة والسلام على رسول الله. تلاميذي الأعزاء، نتمنى تكونوا نتوما وأهاليكم بألف خير وعافية في هذا الوباء أو في هذا الظرف. قبل ما نبداو هذا الدرس حبيت ننصحكم باش تلتزموا بيوتكم حفاظا على صحتكم وصحة أهاليكم. لازم تكونوا واعيين بلي هذا الوباء يمكن يضر والديكم وعائلتكم أكثر منكم، وبالمرة بروفيتيو هذا الوقت في مراجعة الدروس باش كي ترجعوا للدراسة إن شاء الله تكونوا مستعدين للفصل الثالث. نبدأ الدرس صفحة 164. تابعوا معي على الكتاب المدرسي. La tournure impersonnelle avec le verbe falloir. معنى هذا العنوان الصيغة الغير شخصية باستعمال الفعل falloir يعني الفعل يجب. On commence la lecture du texte. J'observe le texte. De l'électricité pour 20 villages isolés du sud algérien. يعني الكهرباء لأجل 20 قرية معزولة في الصحراء الجزائرية أو في الجنوب الجزائري. Sonalgaz a introduit la filière solaire photovoltaïque pour 20 villages isolés du sud dans le but de développer l'utilisation des énergies renouvelables et non polluantes. معنى هذه الفقرة أن شركة سونالغاز أنشأت فرع للطاقة الشمسية أو الطاقة الكهروضوئية من أجل أن تستفيد 20 قرية معزولة في الجنوب الجزائري لكي تستفيد من استعمال الطاقات المتجددة والغير ملوثة. نكمل. Dans son discours, le responsable de l'entreprise algérienne a déclaré. في لقاء أو في حوار لمسؤول هذه الشركة أخبر أو صرح deux points. Il faut poursuivre nos efforts afin que tous les Algériens isolés du Sahara puissent bénéficier de cette nouvelle technologie. يعني يجب أن نكثف جهودنا حتى يستفيد كل الجزائريين الموجودين في الصحراء في المناطق المعزولة حتى يستفيدوا من هذه الطاقات الجديدة. On commence les questions. J'analyse le texte. Premièrement, grâce à quelle technologie les habitants du Sahara vont-ils bénéficier de l'électricité؟ السؤال هنا يعني بفضل أي تقنية أو تكنولوجيا حديثة سيستفيد سكان الصحراء من الكهرباء؟ الإجابة هي La filière solaire photovoltaïque va permettre à ses habitants d'avoir de l'électricité. يعني la nouvelle technologie هي l'énergie solaire أو l'énergie photovoltaïque، هي الطاقة الشمسية أو الطاقة الكهروضوئية. Question numéro 2. Qui a fait une déclaration؟ من قام بالتصريح؟ هنا في النص نجد أنه مسؤول شركة سونالغاز هو الذي قام بالتصريح. La réponse est le responsable de l'entreprise algérienne. C'est lui qui a fait la déclaration. Voilà. Troisièmement, dans la déclaration, il remplace une personne. هنا السؤال يعني في هذا التصريح الضمير il هل هو يعوض شخص أو شخصا ما؟ هنا هذا الضمير il لا يعوض أي شخص، يعني هو جاء متبوع بالفعل falloir اللي نصرفوه دائما مع il، يعني il faut. هذا الضمير il لا يرجع أو لا يعبر عن أي أو لا يعود عن أي شخص. ولا هذا هو يعني عنوان هذا الدرس.
يعني درس اليوم يدور حول الفعل falloir. يعني سأشرحها لكم وأبسطها يعني بمعنى بسيط جدا حتى تفهموه جيدا. le verbe falloir باللغة العربية يعني يجب. voilà. le verbe falloir يصرف دائما مع الضمير il، وهذا الضمير il لا يعود على أي شخص، يعني هو فقط مرتبط بالفعل falloir. بمعنى آخر أنه الفعل falloir لا نستطيع تصريفه مع الضمائر الأخرى، أي لا يمكن أن نصرفه مع je أو tu أو nous أو vous أو il أو elle avec s. يعني هذا الفعل falloir يصرف فقط مع il، ومعنى هذا الفعل أو وهو مرتبط بالضمير il لا يعود على أي شخص. هذا فقط الذي يجب عليكم فهمه. يعني هذا الشرح البسيط خاص بمستوى السنة أولى متوسط، يعني لا يمكننا أن نتعمق جيدا في هذا الدرس. فقط الذي يجب عليكم معرفته هو أن le verbe falloir يصرف فقط مع il. Voilà. Je retiens la tournure impersonnelle est introduite par le verbe falloir, suivi d'un verbe à l'infinitif. Exemple, il faut poursuivre nos efforts. Voilà. نقطة ثانية أنه بعد le verbe falloir الفعل الذي يأتي بعده يكون دائما في أو لا يكون مصرف. يعني الفعل par exemple هنا il faut poursuivre. نلاحظ هنا أنه فعل poursuivre هو فعل غير مصرف. On continue. Le verbe falloir sert à exprimer une action qui n'est pas réalisée par une personne. هذا كما ذكرت سابقا أن الفعل falloir هو يعبر عن حدث أو عن شيء ما لم يقم به أي شخص، يعني هو غير مرتبط بشخص. Après, il ne s'emploie qu'à la troisième personne du singulier. كذلك ما ذكرت من قبل أن le verbe falloir يصرف فقط مع il avec le troisième personne du singulier، ولا يصرف مع الضمائر الأخرى. On continue. Certains verbes impersonnels évoquent un phénomène naturel. Par exemple, il pleut, il vente, il neige. يعني هنا توجد بعض الأفعال تعبر عن ظواهر طبيعية وهي أفعال غير شخصية. مثلا الفعل pleuvoir. الفعل pleuvoir يعني يمطر يصرف فقط مع il. كذلك بالنسبة ل il vente و il neige لا نستطيع أن نصرفه مع ضمائر الأخرى. مثلا لا نستطيع القول je pleut أو tu pleus، نقول فقط il pleut. Voilà, j'espère que c'est bien clair. Attention, la tournure impersonnelle, il faut, peut être suivie à la conjonction de subordination que. هنا عندنا تحذير أو يلفت انتباهنا إلى أن la tournure impersonnelle التي نستعمل فيها il faut يمكن أن تكون تتبعها la conjonction de subordination que. يعني مثلا يمكن أن نقول il faut que ونكمل الجملة. هنا في هذه الحالة عندما نجد la conjonction de subordination que الفعل الذي يأتي بعد que يكون مصرف في زمن نسميه le subjonctif présent. J'espère que c'est clair. Par exemple,
Dans ce cas, dans ce cas précis, le verbe qui suit la conjonction qui suit la conjonction se conjuguera au présent du subjonctif. كما ذكرت لكم يعني الفعل الذي يأتي بعد la conjonction de subordination que يكون مصرف في زمن le subjonctif présent. Par exemple, il faut que tu fasses attention à ne pas gaspiller l'eau. Donc, نلاحظ هنا il faut تأتي وراه que ثم tu fasses هنا ملخص هذه القاعدة يعني سألخصها لكم في 3 نقاط أساسية وسأبسط المعنى حتى تفهموه جيدا. يعني هو درس سهل يستحق منكم فقط القليل من التركيز. هنا في هذه القاعدة عندنا النقطة الأولى le verbe falloir اللي هو باللغة العربية يجب دائما يأتي وراءه الفعل مصرف على الانفينيتيف يعني فعل غير مصرف. فوالا. النقطة الثانية أن le verbe falloir نستخدمه فقط مع الضمير il يعني يصرف فقط مع الضمير il ودائما يأتي بهذه الصيغة il faut. Voilà. Troisièmement, le verbe falloir يعني هو لا يعود على أي شخص. عندما نصرفه مع الضمير الضمير il لا يعود على أي شخص يعني صيغته هكذا. يعني في قواعد اللغة الفرنسية le verbe falloir يصرف فقط مع الضمير il. كذلك توجد بعض الأفعال نسميها les verbes impersonnels أو الأفعال الغير شخصية التي نستخدمها للتعبير عن ظواهر طبيعية مثل le verbe pleuvoir يصرف مع il pleut وكذلك il vente يعني نعبر به عن هبوب الرياح و il neige c'est le verbe neiger. القاعدة الأخيرة أنه le verbe أو صيغة la tournure impersonnelle il faut عندما تكون متبوعة بالأداة أو أداة الربط que الفعل الذي يأتي بعد que يكون مصرف في subjonctif présent. هذا زمن تصريف أو le subjonctif présent سنراه في الدرس القادم إن شاء الله. J'espère que c'est bien clair. وسنفهم هذا الدرس جيدا من خلال تطبيقات التمارين. On passe aux exercices. Activité numéro 1. Souligne les phrases à la tournure impersonnelle. نضع سطر تحت الجمل التي تحتوي على la tournure impersonnelle أو الصيغة غير شخصية. كما ذكرنا سابقا la tournure impersonnelle هي التي تحتوي على le verbe falloir مصرف مع الضمير il. هنا في هذه الجمل يمكن أن يكون il faut أو il ne faut pas في صيغة النفي ou à la forme négative. Premièrement, il ne faut pas acheter de bouteilles en plastique. Il ne faut pas acheter de bouteilles en plastique. لا يجب أن نشتري قارورات البلاستيكية. هنا la tournure impersonnelle هي نضع سطر تحت الجملة كاملة يعني العبارة كاملة هي التي نسميها la tournure impersonnelle. La suite, les eaux de pluie peuvent être utilisées pour se laver. يعني مياه الأمطار يمكن أن نستعملها للغسيل. هنا لا نجد la tournure impersonnelle يعني لا يوجد الفعل falloir. Donc c'est une phrase normale, c'est une phrase déclarative. La suite, dans les villes, il faut préférer le métro, le tramway ou le bus à la voiture. يعني في المدن يجب أن نفضل le métro
يعني القطار أو القطار الكهربائي أو الحافلة على السيارة. هنا كذلك نجد la tournure impersonnelle il faut préférer ainsi de suite. يعني نسطر تحت كلمة il faut ثم إلى آخر الجملة. Après, d'après mon grand-père, il faut respecter la nature et les animaux. هنا كذلك نجد une tournure impersonnelle نسطر على الجملة كاملة لأنه يوجد فيها il faut. La suite, il doit vérifier son horloge avant d'appeler à la prière. هنا كذلك هنا لا نجد la tournure impersonnelle لأنه لا يوجد الفعل falloir. Dernièrement, dans les parkings, il faut respecter les espaces réservés aux handicapés. dans les parkings أو الأماكن التي نضع فيها السيارات يجب أن نحترم الأماكن المخصصة للأشخاص ذوي الاحتياجات الخاصة. Donc هنا توجد une tournure impersonnelle لأنه يوجد الفعل falloir. Voilà, j'espère que c'est clair. On passe à la deuxième activité. تابعوا معي. Complète les phrases en utilisant les verbes suivants à l'infinitif. نكمل الجمل التالية باستعمال الأفعال الموجودة في صيغة الانفينيتيف أو الأفعال الغير مصرفة. هنا لدينا protéger معناتها يحمي أو يحافظ، faire يقوم بفعل ما، gaspiller يبذر كما رأينا سابقا، choisir يختار، recycler إعادة تدوير، jeter يرمي. تابعوا معي الجملة الأولى. Il faut recycler le papier et le carton. يجب إعادة تدوير الأوراق والكرتون. الجملة الثانية. Il faut choisir les légumes qui ne sont pas traités aux pesticides. يجب اختيار الخضر التي لم تعالج بالمواد الكيميائية. الجملة الثالثة. Il faut protéger l'environnement. يجب المحافظة أو يجب أن نحافظ على البيئة. الجملة الرابعة. Il faut faire attention à ne pas laisser nos déchets dans la forêt. يجب أن il faut faire attention تعني يجب أن نحذر ألا نترك الفضلات في الغابة. الجملة الخامسة. Il ne faut pas gaspiller l'eau. لا يجب علينا أن نبذر المياه. الجملة الأخيرة. Il ne faut pas jeter les papiers par terre. لا يجب علينا رمي الأوراق على الأرض. Voilà, j'espère que c'est bien clair aussi. وكذلك الإجابات ستجدونها مكتوبة كما تعودتم في الفيديو إن شاء الله. ننتقل إلى dernière activité. Écris en t'aidant du dictionnaire. نكتب أو نعبر باستعمال أو بالاستعانة بالقاموس. السؤال. Construis 3 phrases personnelles montrant l'importance de l'électricité dans les villages isolés du sud algérien. نكتب 3 جمل من إنشائك الخاص تظهر فيها أهمية الكهرباء
بالنسبة للقرى المعزولة في الصحراء أو في الجنوب الجزائري. Utilise des consignes pour éviter le gaspillage de cette énergie. استعمل أو أنشئ توجيهات ونصائح أو إرشادات حتى نتجنب تبذير هذه الطاقة، يعني حتى نتجنب تبذير الكهرباء في الصحراء. Commence les phrases par il faut. يجب عليك أن تبدأ الجمل التي ستنشئها بكلمة il faut، يعني باللغة العربية يجب. يعني هنا ملخص السؤال: أنشئ 3 جمل عبارة عن توجيهات ونصائح أو إرشادات تبدأ بكلمة il faut حتى نتجنب تبذير الكهرباء. Voilà, moi j'ai 3 exemples. Vous allez les trouver écrits aussi avec les réponses. La première phrase: il faut que les habitants soient conscients du coût du gaspillage de l'électricité. الجملة الثانية: il faut éteindre les appareils dont on ne se sert pas. يجب أن نطفئ جميع الأجهزة عندما لا نحتاجها. Il ne faut pas trop éclairer les rues durant la nuit. لا يجب أن تكون الإضاءة قوية في الشوارع أو في الأحياء في الليل. هذا pour éviter le gaspillage de l'électricité. الجملة الأولى تعني أنه يجب على السكان أن يكونوا واعيين لأنه بعدم تبذير الكهرباء. وصلنا إلى نهاية الفيديو. أتمنى أن يكون يعني واضح وأن تكونوا قد استوعبتم الدرس، ولا تترددوا في ترك التعليقات وتراجعوا الدروس. يعني اغتنموا فرصة هذا التمديد للعطلة حتى تراجعوا دروسكم، وتابعوني من خلال الفيديوهات، ونلتقي في الدرس القادم إن شاء الله.